بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ ساݙے سرائیکی وسیب دا ہک عظیم ݙوہڑے دا شاعر ہے امان اللہ ارشد، اوندا ہک ݙوہڑا ہے۔ میݙی روہی سنڄ تیݙا ٻیلا بر، ایں سال تاں ٻانہیں پھے مارے۔ ویران ہنبھاہ ہر جھوک فنا، ایویں لڳدے پھیرا دیہہ مارے۔ ودے جوڳی بݨ تے رلدے ہیں، ساکوں وقت دی گردش دریہہ مارے۔ ݙوہیں مویوں ارشد پاݨی دے، تیکوں چھل مارے میکوں 30 مارے۔ میں ذکر کریندا پیاں پیر فرید رحمت اللہ علیہ دی روہی دا، قلعہ ݙیراور دی سرزمین چولستان دا، فقیر بھڳت دی چولستان دا۔ دوستو، میں ݙسیندا ڄلاں کہ چولستان 30 کلومیٹر دا ایندا کوئی چوڑائی ہے، 480 کلومیٹر ایندی لمبائی ہے ایں صحرا دی۔ 1998 دے مردم شماری دے تحت کوئی 1,27,000 اتھوں دی آبادی ہئی، جبکہ 2015 دی مردم شماری دے وچ اتھاں آبادی 2,28,000 تھی ڳئی ہے۔ اتھاں لوگیں دا ذریعہ معاش مویشی پالݨ ہے، اٹھ، ڳویں، بھیݙاں ٻکریاں پالیاں، کیونکہ ریت ہے۔ اتھاں ٻی کوئی کھیتی تھیندی نہیں، ایہے مویشی پالݨے اور زندگی گزارݨی ہے۔ ماضی دے وچ چولستان کوں دریائے ستلج، دریائے یمنا اور دریائے ہاکڑا دا پاݨی جیڑھا ہے اتھاں زندگی مہیا کریندا ہا۔ بدقسمتی ساݙی کہ اے سارے دریا خشک تھی ڳن، پاݨی کائے نہیں۔ ہݨ ٹوٹلی انحصار جیڑھا ہے بارش دے اتے ہے۔ اگر 2 یا 3 مہینے بارش نہ تھیوے تاں روہی دے وچ زندگی مشکل تھی ویندی ہے۔ ہݨ عام طور دے اتے سردیاں دے وچ وی ٹمپریچر 34، 35 ہوندے۔ تساں سوچ سڳدو مئی اور جون دے وچ کتنا گرمی ہوندی ہوسی۔ اتھاں ایوریج جیڑھا کم از کم ٹمپریچر ریکارڈ کیتا ڳئے، او 50 ڈگری سینٹی گریڈ ہوندے۔ اور اڄ کل ہوں صورتحال دا سامݨے اتھاں رہݨ والے لوگیں کوں، ٹمپریچر 50 کنے اتے تھیا کھڑے، تتی ریت ہے، بارشاں 3 مہینے کنے تھیاں کائے نہیں، زندگی بڑی اوکھی تھی ڳئی ہے۔ مال مویشی مردے ویندن، لوگ نقل مکانی کریندے پئن۔ اور میں اے ݙسیندا ڄلاں کہ اکثر لوگیں کوں اے توفیق کائنی ہوندی کہ او نقل مکانی کر سڳن۔ با اپݨے مردے ہوئے مال کوں ݙیہدے ٻیٹھن، اتھائیں ٻیٹھن، بے وسی کنے، لاچاری کنے۔ آؤ سارے رل مل کرہیں دعا منگوں کہ ساݙے پروردگار کوں ترس آوے انہیں بے زبان جانوریں دے اتے، اتھاں رہݨ والے بے زبان چھیڑو جیڑھے لوگ ہن انہیں دے اتے۔ اللہ سئیں خیر دا مینہ وساوے، ٹوبھے بھریج پون۔ تے ولا جیویں حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آکھیا کہ روہی وٹھڑی ٹوبھا تار وے، آ مل توں سینگا یار وے۔ اللہ کرے ٹوبھے بھریج ونڄن، اللہ کوں ترس آوے، بارش تھیوے، موسم ٹھیک تھیوے، ساول تھیوے، ہریالی تھیوے، مال گھاہ کھاون۔ اللہ کریم کوں ترس اوسی۔ تساں سارے رل مل کریں دعا منگݨی ہے کہ اللہ چولستان دے وچ بارش ݙے، اللہ سئیاں مینہ ݙے۔ چولستان دے وچ وسدے ہوئے جی داریں کوں سکون میسر کر، اللہ سئیاں توں رحم کر۔ دعا منگݨی ہے، دل کنے دعا منگݨی ہے۔ میں پیر فرید سئیں کوں وی سݙ مریساں کہ تساں اپݨی روہی واسطے اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے رحمت منگو۔ اللہ تبارک و تعالیٰ میݙے پورے پاکستان دی خیر فرماوے، تہاکوں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔